بكيا قسم البي يار خديدة منو يار منانو فرصت ني منو يار منانو فرصت ني دسو رب نو مناوا کس ویلے دسو رب نو مناوا کس ویلے دسو رب نو مناوا کس ویلے منو یار منانو فرصت ني دسو رب نو مناوا کس ویلے منو یار منانو فرصت ني عاشق دی بس نماز ادا ہو جاندی اے ماہی این جے سامنے نہ ہووے بڑی ہوئی بھی قضا ہو جاندی اے مینوں یار منانا کوئی تک نہیں دسو رب نو مناوا کس ویلے لکھیے ایسی نماز بھلا کتے لکھیے ایسی نماز بھلا اگے یار نہ ہووے نماز ہووے اگے یار نہ ہووے نماز ہووے جے غیر اگے سر جھک جاوے بندگی بھی گناہ ہو جاندی ہے مینوں حج کعبہ کرن ضرور چاہیے جے درشن پاؤن ویل لگے دسو رب نو چھڈیاں سب کو ایک صورت ملا پکدی نہیں اور حرف بھی پڑھیے جے ساڈا کتے الف پکاؤن ویل لگے دسو رب نو ماہی دا تصور ٹٹدا
جنہاں دی الفت اے او نماز دی قیمت نہیں منگ دے در کعبہ
ਰੱਗ ਰੱਗ ਯਾਰ ਦਾ ਨਾਮ ਜਪੇ ਤਸਬੀਹ ਮੈਂ ਹਲਾਵਾਂ